ਘਰ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਲਾਕਿਆ ਲੈ ਤੇ ਉੱਤੋਂ ਚਿੱਟੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਸਰ ਆ ਵੇਲੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਸਮੇਲ ਮਾਲਕ ਹੈ ਇਹ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਖੜੇ ਇਹਨਾਂ ਗੁਮਲ ਦੀ ਜੇ ਕੋ ਭਲਾਵੇਂ ਆਵਾਜ਼ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਥੀਵੋ ਇਹ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਫਿਰਾ ਆਏ ਖੜੇ ਨਾ ਅੱਜ ਮੇਰੇ ਫਰਮੀਏ ਕੋ ਨਾ ਖੜਾ ਓਏ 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 ਇਹ ਤੁਹਾਰੇ ਫਰਮੀਏ ਨੇ ਤੁਹਾਰੇ ਹੈ ਮੇਰੇ ਫਰਮੀਏ ਕੋ ਨਾ ਆਈ ਥਾ ਜੀ ਸਹੀ ਬਾਹ ਖੜੀ ਕਰੋ ਸਹੀ ਇਹ ਮੁਜਾਹਿਦ ਪਰਵਾਨ ਉਠਾਇਆ ਪੱਠਾ ਰੱਬ ਨਵਾਜ਼ ਉਠਾਇਆ ਪਨ ਬੋਸਰ ਅਨੀਸ ਪਰਵਾਨ ਕਸਬਾ ਮਾੜਲ ਪੱਠਾ ਨੋਵੀਂ ਪਰਵਾਨ ਕਸਬਾ ਮਾੜਲ ਅਜੇ ਹਸਨੈਨ ਨਵਾਜ਼ ਆ ਗਿਆ ਚਲੋ ਬਰਾਬਰ ਛੁੜਾ ਆ ਗਿਆ ਸਾ ਜੀ انيس ہے انيس روک رہے آئے ہائے ہائے آہا واہ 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 کھجو کھجو بے چھوٹے کچھ نہ چھوڑو اوکے ویری گڈ زندہ باد اوکے آواز دیو خوش دی آواز دیو کوئی پہلوان منگاؤ حاجی سید گجر صاحب راجہ پہلوان پہوڑ قصبہ مڑل تو چودہ بات کے تیار تھی عثمان پہلوان مڑل ماشاءاللہ چھتن شاہ کرو ماشاءاللہ بہت زبردست میلہ کروا رہے ہیں اوکے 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 شاباش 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 بھائی شاباش مار محسن سیال اور خان عامر خان چھتن شاہ گروپ ماشاءاللہ میلے میں موجود عثمان بلانا راجہ آئے ہے کشتہ بان گیا ہے اور ہیرا کیا بات ہے تیری بابا یا پروان مانی آیا حاضر صحیح حاضر شاباش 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 اے پہلوان آو ٹائم تھوڑا ہے فیاض پہلوان تیرا پیڑے آلے بڑا پا ہے تیرا پیڑے کال علی بادرہ تین گلو کہنے پہ پتھا چنگا چاہے تیرے واسطے اے گانا شانا بات کر رہے تھے بندے ہٹا لے تارے آپ ہے حاجی اوکے اوکے برابر ہوگی ماشاءاللہ ماشاءاللہ بہت زبردست ہوگی